نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسماء بنيناها بأيد وإنا لموسعون صدق الله العظيم. سورة الذاريات ویشتم پارا ویسلویختم آیت تی مخی رکو کی دا مشرکانو کافرانو ہلاکت او انجام بیان شو. پدی رکو کی مشرکانو او کافرانو تا اللہ پاک دا تابدارے حکم او دعوت دے یا بمخی رکو کی دا مشرکان و حلاکت بیان شویو بدی رکو کی ہم دا مشرکان و حلاکت بیانی کی. اللہ رب العالمین فرمائی اسمان منگا جوڑ کڑے بیا فرمائی بے ایدن. قرآن کریم کی دا سی قسم الفاظ بار بار ذکر کی دا سی الفاظ دی چھ دا دی پا معنی باندید اللہ پاک نا علاوہ ہی سوک نپی دی. یدو عربی جب لفظ دی مخلوق دا پارا چکل ذکر شی نو داغین مراد بیاد اڈکی دا وخی دا گتو دا مجموعہ لاس مرادی. لیکن رب العالمین دا پارا چکل ذکر شینو دا دی حقیقت مخلوق تا معلوم نی. اس دا اللہ پاک دا پارا لاس شتا خسنگ لاس تی حقیقت اللہ تا معلوم نی. دا سے قسم الفاظ چی دا غی ظاہری معنی دا اللہ دا شان سر مناسب نی او حقیقت اللہ پاک تا معلومی بندہ تا معلوم نی. بندہ داغی پا حقیقت نپی یغی تا متشابہات بھی نشی. اس دا انسان لاس من پی جنو چی دا سن جوڑ انسان دا لاس حقیقت من او تاستا معلوم دی. لیکن دا رب العالمین دا پارا چی دا لفظ بیان چی دا من نپی دا دی پا معنی باندے بندگان نپی کہ ظاہری معنی کے دا خطا دا مخلوق صفت اللہ لورد. اللہ رب العالمین لدی نعوذ باللہ دا مخلوق پشان لا ثابت او مخلوق باندے پناہ رازی رب العالمین باندے پناہ نرازی. دا دی وجنا اہل سنہ والجماعہ متقدمین علماء پدیجے کی فرمائی چھ دا دی معنی اللہ نے علاوہ ہی چاہتا معلومہ ندا دا متشابہاتو ندی زمانگا پی ایمان دی چھ دا اللہ پاک دا پارا ید شتا لیکن دا مخلوق پشان نہ یو خالق تی بل مخلوق تی دا خالق و دا مخلوق پا منس کی ہس قسم مشابہت نشتی. اللہ پاک غنی ذات تی بے نیاز ذات تی مخلوق محتاج ذات. اللہ پاک باقی ذات تی مخلوق فانی ذات. اللہ پاک خالق تی پیدا کون کی دی او مخلوق پیدا شوی دی بل منس کی اس قسم مشابہات وغیرہ نشتا. او دیم جماعت اہل سنہ والجماعہ دیت معنی پا قوت سرکے. عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرمائی دیجئے کہ اے دن مراد دا اللہ جل شانہ قوت او قدرت تفسیر قرطبی لکھی. اللہ پاک فرمائے آسمان من پخپل لاس بانے جوڑ کھڑے دی پخپل قوت بانے مجوڑ کھڑے دی او یقیناً منگ پر آخرہ وستن کی زمکہ من پخپل اخبرہ کھڑے دی او دیر خید طریقے سرداز مکہ من خبرہ کھڑے دا اللہ دا یوالی نخل پا ہر چیز کے من جوڑا جوڑا پیدا کھڑے. تفسیر جلالین لکھی جوڑا جوڑا نمراد لکہ پہ انسانانو کی یا پنور زی ارواح و اشیاء کے مذکر مؤنث غیر زی ارواح اشیاء کی لکن ورس پگ میں گرم یخ او اسمان زمکا
نرم او سخت، تریخ او خوب وغیرہ. دا قسمون الله وی مونږ پیدا کړی د پاره دی چې تاسو د الله پاک په دې قدرت باندې ایمان راوړي، نصیحت حاصل کړئ. او بیا الله رب العالمین فرمایي تاسو ما طرف ته توجه، ففروا الى الله، ما طرف ته رامنډه. بیا په دې کې مفسرین مختلف قسم تشریح. عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمائی ففروا الى اللہ نہ مراد دا گناہ نہ نیکی طرف تا منڈک. شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ فرمائی دا شیطان نہ اللہ پاک طرف تا منڈک. ذنون مصری رحمت اللہ علیہ فرمائی دا جہالت نہ علم طرف تا منڈک. او سہل ابن عبداللہ رحمہ اللہ فرمائی چی دا غیر اللہ نہ اللہ پاک طرف تا منڈک. تو اللہ پاک فرمائی ما طرف تا توجہ کی. زما سر اس قسم شریک مجوڑا ہوئی. او بیا اللہ رب العالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم تا تسلی ورکی چستان اولان دکم پیغمبران ناغلی دی طول قومون اخبر پیغمبران و چاچے تکذیب کردی دی اغی دب کشان بی ادبی کردی دی سنگ چستا دا مکی مشرکان ستاسو بی ادبی کردی. کلا بیویدہ جادوگر دی نعوذ باللہ، کلا بیویدہ لیوانے دی نعوذ باللہ. نو دا ہر پیغمبر تخپل قوم بیدی دا سی خبر کی گوئی چی دی مشرانو کشرانو تنسیت کردی چتاسو پیغمبران تدا سی وائی. لکا منگ اوتا سویلو دا نوح علیہ السلام واقعا کی قوم و تسوی، شعیب علیہ السلام تے سوی، موسیٰ علیہ السلام تے سوی. حالانکہ دا دی طول پیغمبران و زمانے دا یو بلنا مختلف ہے، لیکن بی ادبی او تغذیب دا غید قومون و دا مجرمان یوشان. نبی کریم صلی اللہ علیہ وسلم تے ہم اغشان بی ادبی. حالانکہ دا نبی علیہ السلام دور دا غید دور نرستو الفاظ دا بی ادبی و دا گستاخے دا کافران دا یو بل پشان. گویا چی دی یو بل تا وسیعت کردی دی چلکہ پیغمبران تقزیب کوئی بی ادبی بیدا سے کوئی وسیعت خو ندی کردی خدا طول سرکش دی او دی سرکشی دی پا دی بی ادبی باندی یو سے کردی. یا نبی کریم صلی اللہ علیہ وسلم تا اللہ فرمائی دا دین اعراض ہو تاو تر دین دعوت ورک استاد نصیحتنا استاد دعوتنا مومنان پیدا خلدی پیدا نا. او بیاد انسان او دا جناتو تدید تخلیق اغا بنیادی وجہ اللہ پاک ذکر کی چدا میں پیدا کرنے دا خپل عبادت دا پارے. زردین رزق نقوالو، زردین طعام نقوالو، ندہ زان دا پارو ندوی دا پارے. دی تزد طعام ورکو ٹول مخلوق تے ورکو، دیلم رزق ورکو او ٹول مخلوق لیم ورکو. زردین نقوالو خپل عبادت تے غوالم اغی دا پارم پیدا کری. رزق تے نقوالم، طعام تے نقوالم اغا بدیل زورکو. بیا اللہ رب العالمین فرمائی چی دا کم ظالمان مشرکان دا مکی مکرمین تدوی دا پارا بدا سے سزاوی لکا سنگ چی دا مخکنو کافرانو حلاک شودو دا پارا دی اگر چی دوی اس پہ جلدے باندے مطالبہ دا عذاب کبھی خودی دی جلدے باندے مطالبہ دا عذاب نکی عذاب بخام خادے کافران تا ملاوی گی او دا قیامت پورت بدیتا اگر سخترین سزا ملوشی. اللہ رب العالمین فرمائی والسماء بنيناها او اسمان منگا جوڑ کری دا بی ایدن فقوت سرا وإنا لموسعون او یقنا من فراخرا وستن کیو والارض مددناها وزمک منگا والارض فرشناها وزمک من فرکڑی دا فنعم الماہدون پس من خف ورون کیو ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. او دا ہر سیدنا مو پیدا کری دی جوڑا جوڑا دا پارا دی چتانس تاسو نصیت حاصل کی. ففروا الاللہ پس تاسو منڈو وحی توجہ کی الاللہ اللہ پاک طرف تا دا گنانا نیکے تلال شئی دا جہالتنا علم طرف تلال شئی دا شیطان اللہ تلال شئی دا غیر اللہ نا اللہ پاک طرف تلال شئی. انی لکم منہ نذیر مبین یقینا جستاسو دا پارا منہو دا اللہ پاک نذیر مبین یرون کی واضحی. ولا تجعلوا مع اللہ الہا آخر و تاسو مگر زید اللہ پاک سرن اور خدایان
انی لکم منه نذیر مبین یقینا استاذ پارا يرون کی اخکاریم كذلك ما أتى الذين من قبلهم من رسول هم دارنگی نو راغل کسان من قبل چه دوی نوڑاند ندی راغلی دوی تا من قبل مراند دین من رسول اس قسم پیغمبر الا قالوا ساحر او مجنون مگر دوی بوی چه دا ساحر او مجنون یا جاد یا مجنون لی ونید نعوذ باللہ یعنی سنگ چه دا مشرکان کافران استاد تغذیب کئی ام دارنگی دوی نوڑان دی پیغمبران بچ خپل قومونو ترا لغیب امداسی بیادبی کولا اتواسو بیهی آیا دی وسیعت کری دی پخوانو کافرانو دی رستنو کافران تپدی وسیعت یا ندی کری بلن قوم تاغون بلکی دا کافران ٹول لیو قوم سرکش دی سرکشی جمع کری دی وسیعت یا ندی کری فتولانو پست اعراضو کردوین فما انت بمعلوم پست نئی ملامتا وذکر و تنسیت کو پا قرآن کریم باندی فإن الذکرا تنفع المؤمنین بس یقینا پیدا چدا پیدا نسیت چدا پیدا ورکی مومنانو تا وما خلقت الجن والانس الا لیعبدون او ما ندی پیدا کری جنات و انسانات مگر دا پارد خپل عبادت ما ارید منهم زنوالم ددی خلقنا من رزق رزق دخپل زان دا پارا تدوی دا نفسون دا پارا دا نور خلق دا پارا وما ارید ان یطعمون او زنوالم ددوی نیرادا نلم ددوی نچ دوی دی مالت و عام راکی یا نقبل زان لدی خوراک ورکی یا دی نور خلق لخوراک ورکی ان اللہ هو الرزاق ذو القوة المتین یقینا زکا چا اللہ پاک اگر رزق ورکون کی دی خاون دا مضبوط قوت دی نو رزق اللہ پاک ورکی طعام اللہ پاک ورکی لیکن بندگان مخلوقات بیا خصوصا پدیک انسانان او پیریان دا پیداری صرف دا اللہ دا عبادت او بندگی دا پارا ان اللہ هو الرزاق ذو القوة المتین فإن للذین ظلموا پس یقینا دا پادے کسانو چاگئی ظلم کردی پخبلو زاننو پکو پر سرا ذنوبا دا قید پارا بیسوی دا عذاب مثل ذنوب اصحاب پشان دا حصو دا دوی دا ملگرو دا پخوانو حلاک شدو کافران فلا یستعجلون پس دی پجلدے بانے مطالبہ نکوی دا عذاب فویل للذین کفروا پس حلاکت تی دے کسان دا پارا چے کافران دی من یومهم الذی یوعدون تدوی دا غورزنا چی دا قیدی سرواد کولیشی چی ورز دا قیامت تا دا قیامت پورت بردوی دا پار حلاکت او عذابو نئی واقع دعوان